ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدىقە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز بۈگۈن سىلەرگە. 2021-يىل 7-ئاينىڭ 3-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئالدىمىزدا 7-ئاينىڭ 5-كۈنى، ئېسىڭىزدە بار، روھىڭىزدا بار، دىتىڭىزدا بار ھەم قېنىڭىزدا بار، ھۆرمەتلىك ۋەتەنداش. 2009-يىل 7-ئاينىڭ 5-كۈنى دۇنيانى زىلزىلىگە سالغان بىر ھەرىكەت. كۆلىمى سىز بىز ئويلىغاندەك ئۇنداق زور بولمىسىمۇ، لېكىن دۇنيانى زىلزىلىگە سالغان بىر نامايىش ھەرىكىتى ئۇيغۇرىستاننىڭ ئۈرۈمچى شەھىرىدە پارتلىدى. ئوقۇغۇچىلار يېتەكچىلىك قىلدى. ئوقۇغۇچىلار رەھبەرلىك قىلدى. ھەم بۇ تارىختىكى بىر قانچە قېتىملىق ئوقۇغۇچىلار ھەرىكىتى. مەسىلەن، 3-باتاليون ئوقۇغۇچىلار ھەرىكىتى 1969-، 68-، 1967-يىلى 3 يىللىق پائالىيەت ۋە ئۇنىڭدىن كېيىنكى ھەرىكەتلەر. ھەممە سىز بىزگە تونۇشلۇق بۇ ھەرىكەتلەر. كىم قاتناشتى، كىم رەھبەرلىك قىلدى؟ بۇ ھەرىكەتلەرنىڭ ھەممىسى سىز بىزگە تونۇشلۇق. يالغان سۆزلىمەيلى. ھېچ بولمىسا بەندىنىڭ ئالدىدا يالغان سۆزلىشىڭ مۇمكىن، لېكىن بۇ يالغان سۆزلىگىنىڭ خۇدانىڭ ئالدىدا يالغان سۆزلىگىنىڭ بولۇپ ھېسابلا. خۇدا كەچۈرمەيدۇ يالغانچىلىقنى. كىم، نېمە ھەرىكەت، نېمە نامايىشنى تەشكىللىدى، قانداق رەھبەرلىك قىلدى؟ يالغان سۆزلىمەيلى. بۇ نامايىشلاردا قۇربان بولغان، بەدەل تۆلىگەن ۋەتەنداشلىرىمىزنىڭ روھىنى داغلىمايلى، روھىنى خۇنۈكلەشتۈرمەيلى. ئۇلارنىڭ روھىنى پاك پېتى ساقلايلى، ساغلام پېتى ساقلايلى، بۈيۈكلۈك بىلەن ھۆرمەت قىلايلى. يالغان سۆزلىمەي. ئەگەر مۇشۇنداق يالغان سۆزلەۋېرىدىغان بولساڭ، ئۇيغۇرنىڭ داۋاسىنى يوق قىلىسەن، مەن ساڭا ئېيتىپ قوياي. ئىسمىڭنى چىقارمايمەن بۈگۈن. مۇشۇنداق يالغان سۆزلەپ، ئۇ نامايىشنى مەن تەشكىللىدىم، بۇ نامايىشنى مەن تەشكىللىدىم دەۋېرىدىغان بولساڭ، خەلقئارادا ئۇيغۇرنىڭ دەۋاسىنى يوق قىلىسەن. مەن گەپنىڭ ئاخىرىدا مۇشۇنچىلىك ئېيتىپ قويسام. ئۆزۈڭنى تۇتۇۋال. باشقىسىنى ئېيتماي تۇراي، ھازىر سۆزلىمەي تۇراي، ئۆزۈڭنى تۇتۇۋال. شۇڭا مۇشۇنداق كۈندە غەزەپلەنمەسلىكىم، ئاچچىقلانماسلىقىم كېرەك ئىدى. ھەر بىرىمىز بۇ كۈنگە، مەسىلەن، مۇشۇ نامايىش ھەرىكەتلىرىگە داغ چۈشۈرمەيلى دەۋاتىمىز، ۋەتەنداشلار. تارىخنىڭ ساپلىقىنى، پاكلىقىنى ساقلايلى دەۋاتىمىز، ۋەتەنداشلار. سەن ياشىغان جەمئىيەتتە، سېنىڭ ئاتا-ئاناڭ ياشىغان جەمئىيەتتە ياشاپ كەلدۇق. بىز ئۈرۈمچىدىن كەلدۇق. ئاسماندىن چۈشمىدۇق، يەردىن ئۈنۈپ چىقمىدۇق. ۋەتىنىمىز ئۇيغۇرىستاندىن كەلدۇق، ئامېرىكىغا كېلىپ سىياسىي پاناھلىق تىلىدۇق. سېنىڭ داداڭنى، ئاناڭنى، ئۆزۈڭنىڭ كىم ئىكەنلىكىنى بىلمەيدىغان ئىش بولسا ئىدى، كۆزىمىز بىلەن كۆرمىگەن بولساق ئىدۇق. بەلكى سەن چەت ئەللەردىكى ئەخمەق ئۇيغۇر جامائىتىنى ئالداپ كېتەلەيتتىڭ. شۇڭا ئەپەندى، ھەرگىز يالغان سۆزلىمە، بولامدۇ؟ ئۆتكەن رادىيو توغرىسىدا توختىلىپ بىر ئېغىز گەپنى قىلدىم، قولۇمدا پاكىتلار بار دېدىم، دېمىدىم. بۇ رادىيو تالاي قېتىم يالغان مەلۇماتنى رادىيو سەھنىسىگە ئېلىپ چىقتى. ئەپەندىلەر، مەسىلەن، بۇنىڭ يىپ ئۇچىنى چىقىرىپ قويسام، نېمە دېدى؟ قازاقىستاندا تۇرۇشلۇق ئويغان دېگەن مۇخبىرى نېمە دېدى؟ 500 مىڭ نەپەر قازاق قېرىندىشىمىز قولغا ئېلىندى، نەزەربەند قىلىندى. يەنە بىرسى نېمە دېدى؟ مانچە يۈز مىڭ قىرغىز قېرىندىشىمىز نەزەربەند قىلىندى، قولغا ئېلىندى. ئۇيغۇرلاردىن مانچە مىليون كىشى قولغا ئېلىندى، ئۇ قىلىندى. بۇ سۆزلەر، سەن توغرا سۆزلەر سۆزلە، لېكىن ماتېرىيال مەنبىيىنى، كېلىش مەنبىيىنى ئەسكەرتمىسەڭ، بۇ خەۋەر غەرب دۇنياسىدا گۇمان قوزغايدۇ، ئەپەندى. بىز ھازىرغىچە قازاق قېرىنداشلىرىمىزنىڭ نوپۇسىنى 300 مىڭ دەپ ئاتاپ كەلدۇق. بىز چىققاندىن كېيىن نېمە ئۆزگىرىش بولدى، ئۇنى بىلمەيمىز، ۋەتەندىشىم. شۇڭا ھەر قانداق ساھەدە، مەيلى رادىيو ساھەسىدە، مەيلى رادىيو سۆزلەۋاتقىنىڭدا سەن يالغان سۆزلىمە. بىز بۈگۈن خاتىرىلەيدىغان كۈن 7-ئاينىڭ 5-كۈنى، 2009-يىل 7-ئاينىڭ 5-كۈنى. ئۈرۈمچىنى ئەمەس، ئۈرۈمچىدە قوزغىلىپ، پۈتۈن دۇنيانى زىلزىلىگە سالغان بىر ھەرىكەت. مۇستەبىتىزمگە، مۇستەملىكىچىلىك ھۆكۈمرانلىقىغا، ھاقارەتكە، خورلاشقا، قۇل قىلىشقا، باستۇرۇشقا قارشى مىللەت بىز، بىز بۇ يەردە مەۋجۇت بىز دەپ ئۇيغۇر ئوقۇغۇچىلىرى، ئۇيغۇر خەلقى قوزغالدى. بىز بۇ كۈننى خاتىرىلەيمىز. بىز بۇ كۈننى خاتىرىلەيمىز، ھەر خىل شەكىلدە خاتىرىلەيمىز. ھازىر يېزىق شەكلىدە، قەلەمدىن پايدىلىنىپ، لېكسىيە سۆزلەشتىن پايدىلىنىپ خاتىرىلەيمىز. بۇ ئۇيغۇرنىڭ بىر ھەرىكىتى. مەن ئۆتكەندە دېدىم، رەڭلىك ئىنقىلاب دېسە، مانا مۇشۇنى دېسە بولىدۇ. خىتاي ھۆكۈمىتى قۇرۇلۇپ، كومپارتىيە ھۆكۈمرانلىقىدىكى دۆلەت قۇرۇلۇپ، ھازىرغىچە بىر خىتاي بىر ئەمەلدارنى ئاغدۇرالىغان ئەمەس. ئويلاپ باق. سەن ۋەتەندە خىتاينىڭ مۇستەملىكىسىدە ياشىغان ھەر بىر ئادەم ئويلاپ باق. بىر خىتاي ئەمەلدارىنى ئاغدۇرالىغان ئەمەس. ئۇيغۇرلار 7-ئاينىڭ 5-كۈنى ئۈرۈمچىدە قوزغىلىپ، قەشقەردە قوزغىلىپ ئوخشاش بىر كۈندە، غۇلجا ۋادىسىدا قوزغىلىپ ئوخشاش بىر كۈندە، خەۋەر قىلىنمىدى ئۇ ئىشلار. قەشقەردىكى كۆتۈرۈلۈش، قەشقەردىكى شۇ ۋاقىتقى تەۋرەش ھېچقاچان مەتبۇئات كۆرمىدى، ھېچكىمگە ئېيتىلمىدى. شۇ ۋاقىتتا پۈتۈن ئۇيغۇرىستان قوزغالدى دېسەڭ بولىدۇ، 7-ئاينىڭ 5-كۈنى. مانا بۇ مۇقەددەس كۈننى خاتىرىلەيمىز، ۋەتەندىشىم. ئۇيغۇر ئۆزىدىن پەخىرلىنىدۇ، ئۇيغۇر قىلالايدۇ. ئۇيغۇرنىڭ مۇھىتى ئۇ باشقا مۇھىت. سەن ئەتراپىڭدىكى دۆلەتلەرگە ئۇ بۇلارغا قاراپ، ئۇ قەھرىمان، بۇ قەھرىمان، ئۇ نوچى مىللەت، بۇ نوچى مىللەت، ئۇيغۇرلار قىلالمايدۇ، بۇ ئۇنداق، مۇنداق گەپلەرنى قىلىشىپ يۈرىدىكەنسەن، ھەي ئەپەندىلەر، ھەي. ئاۋۋال سېنىڭ دۈشمىنىڭ كىم؟ دۈشمىنىڭنى ئويلىۋال. دۈشمىنىڭنى تونۇۋال. ئىسرائىل پەلەستىننىڭ مەۋجۇتلۇقىغا يول قويدى. مەردلىكى، ئىسرائىلنىڭ مەردلىكى. ئىسرائىل خاماسنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشىغا يول قويدى. بۇ ئىسرائىلنىڭ مەردلىكى. كۆردۈڭمۇ؟ رۇسىيە ئەينى ۋاقىت چېچەنىستاننىڭ قولىغا قورال ئېلىشىغا يول قويدى. كۆردۈڭمۇ بۇ مەردلىكنى؟ بىلدىڭمۇ بۇ مەردلىكنى؟ شۇڭا دۈشمىنىڭ مەرد بولسا، دۈشمىنىڭدە ئوغۇلۋالچىلىق بولسا، سەنمۇ ئوغۇلۋالچىلىق بىلەن ئوتتۇرىغا چىقالايسەن. ھەي، سېنى مۇستەملىكە قىلىۋاتقان بەزگەك مىللەت خىتايدا بۇنداق مەردلىك، بۇنداق ئوغۇلۋالچىلىق بولمايدۇ. كۆردۈڭغۇ؟ گۇناھسىز ئادەملەر بار. ئۇيغۇرلارنى گۇناھمۇ، گۇناھكارمۇ دېگەن سۆزنى بەك كۆتۈرۈپ يۈرۈشنىڭ ھاجىتى يوق. بىر مىللەتكە، قولىدا قورالنىڭ تايىنى بۇ ياقتا تۇرسۇن، بىر تۆمۈرنىڭ سىنىقى يوق مىللەتكە، سۇنۇقى يوق مىللەتكە زوراۋانلىقنى مۇشۇ دەرىجىگە كۆتۈرۈش، بۇ نامەرد مىللەتنىڭ قىلىدىغان ئىشى. بۈگۈن يەنە نېمە دېدى؟ ھازىر تور بەتلىرىدە كۆرۈۋاتىسىلەر، ۋەتەنداشلار. ھېچنېمىدىن ھېچنېمە يوق. پۈتۈن ئامېرىكىنىڭ تارىخىنى ۋاراقلاپ باق. خىتاي بىلەن بولغان مۇناسىۋەت تارىخىنى ۋاراقلاپ باق، ۋەتەنداشلار. ئامېرىكا خىتايغا ياخشىلىق قىلغاندىن باشقا ھېچقانداق يامانلىقى يوق. ھەتتا بۇ نۇقتىدا ئامېرىكىنى رەنجىسەڭ ئەرزىيدۇ. مەن ئەڭ ياخشى كۆرىدىغان پىرېزىدېنت رېيگانمۇ خىتايغا ھەربىي قورال-ياراغ سېتىپ بەرگەن پىرېزىدېنت ئىكەنغۇ. ۋەتەندىشىم، شۇڭا ئامېرىكا-خىتاي مۇناسىۋەت تارىخىدا ئامېرىكا خىتايغا ھېچقانداق يامان غەرەزدە بولغان ئەمەس، ھېچقانداق يامان ھەرىكەتتە بولغان ئەمەس. ئامېرىكا جۇڭگوغا ياخشى بولسۇن ئىكەن دېگەن سۆز بىلەن مۇئامىلە قىلىپ كەلدى. بۇ يېقىندىن بېرىكى دۇنيا سودا تەشكىلاتى ۋە ياكى بولغان سودا مۇناسىۋەتلىرى، سىياسىي دىپلوماتىيە مۇناسىۋەتلىرىدىمۇ دېموكراتىيەنى تەكىتلىدى. بۇ يول ماڭ، بۇ يول سەن ماڭىدىغان يول. سابىق پىرېزىدېنت كلىنتون نېمە دېدى؟ تارىخنىڭ توغرا تەرىپىدە تۇرۇشقا چاقىرىق قىلىمىز جۇڭگو كومپارتىيەسىنى. ئەگەر شۇنداق قىلىدىغان بولسا، بىز ئامېرىكىلىقلار ياردەم بېرىمىز دېدىغۇ. بۈگۈن 7-ئاينىڭ 1-كۈنى شۇ دۆلەتنىڭ رەئىسى بولغان ئادەم ياكى جۇڭنەنخەي ئوتتۇرىغا چىقىپ نېمە دېدى؟ كاللاڭ كېلىدىغان بولساڭ، كاللاڭنى كېسىمەن، قېنىڭنى تۆكىمەن. قېنى غەربنىڭ كۈچلىرى؟ قېنى سەن كېلىپ باق. بۈگۈن بۇنى ئىسمىنى ئاتىمىدى رەئىس شى جىنپىڭ، بىراق بۈگۈن دۇۋېي تور بېتى ئىسمىنى ئاتاپ، رەئىس شى جىنپىڭنىڭ سۆزلىگەن بۇ نۇتقى ئامېرىكىغا قارىتىلدى دەپ بۈگۈن بىر ماقالە كەپتۇ. ئۆزى ئاشكارىلاپتۇ تېخى بۇنى. مەن دېدىم، ھازىر تارىختا ئامېرىكىلىقلار ساڭا زادى نېمە يامانلىق قىلدى؟ جۇڭگولۇق مۇشۇ پېتى غالجىرلىق بىلەن مۇشۇنداق كەلگەندە، ئەمدى ھازىر بۇنىڭ ئاقىۋىتى نېمە بولىدۇ؟ ئامېرىكىنىڭ تاشقى سىياسىتىگە تەسىر كۆرسىتىسەن شۇ. ئامېرىكا جۇڭگو سىياسىتىنى تۈزگەندە قايتىدىن ئويلاشقا مەجبۇر قىلىدۇ شۇ.